بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار. سوجهرو نيوز رپورٽر محمد مراد ميراڻي موجب سنڌ اسيمبلي ڪراچي جي مين گيٽ آڏو لڳل جماعت اسلامي سنڌ جي ڌرڻي کي خطاب ڪندي مولانا محمد يوسف مزاري نائب امير جماعت اسلامي ضلع گهوٽڪي چيو ته فيڪٽرين ڊيلرن ۽ ضلعي انتظاميا گڏجي ضلعي گهوٽڪي ۾ يوريا ڀاڻ جي بليڪ مارڪيٽنگ ڪري عوام کي پريشان ڪري ڇڏيو آهي. هن وڌيڪ چيو ته ايشيا کنڊ ۾ سڀ کان وڏيون يوريا ڀاڻ جون فيڪٽريون گهوٽڪي ضلعي ميرپور ماٿيلو ۽ ڏهرڪي ۾ آهن پر ان باوجود به هتي غريب عوام کي يوريا کاڌ نه ٿي ملي. مولانا مزاري چيو ته ضلعي گهوٽڪي جا روڊ رستا تباهه آهن، چوريون عام جام هلن پيون مگر هتي قانون جو نالو ئي ڪونهي، ضلعي انتظاميه خاموش تماشائي بڻجي ويٺي آهي. ميري دوستو اور ڀائيو پيپل پارٽي ني يي حالت ڪي هئي هي سنڌ ڪي هاري ڪي اس ليي ميري دوستو اور ڀائيو هر هاري پريشان هي دڪاندار پريشان هي ان شاء الله ان جاگيردارون ڪي مقابلي مين اٺنا هوگا ان وڊيرون ڪي مقابلي مين اٺنا هوگا ان ڪا مقابلا ڪرنا هوگا.